بسم الله الرحمن الرحيم. يا مقلب القلوب والأبصار، يا مدبر الليل والنهار، يا محول الحول والأحوال، حول حالنا إلى أحسن الحال. ربنا ثبت قلوبنا على دينك، وربنا ثبت قلوبنا على ولاية علي بن أبي طالب عليه السلام. مالک کائنات، بانیٔ مجالس دا اے اہتمام، اے خرچ اخراجات، لنگر، نیاز، نوکری، ذاکرین دے حروف، اے تمام مومنین جتنے جتنے قدم چل کے آئے ہن، مالک اپݨی شان مطابق اجر عظیم عطا فرمائے۔ مالک عزاداری ساݙیاں نسلاں دے وچ قائم و دائم فرما۔ مالک کائنات تمام مومنین دیاں تکلیفاں، پریشانیاں، مصیبتاں اہل بیت کرام دی عظمت دا صدقہ دور فرما۔ مالک جتنے مومنین قبراں چلے ڳئے ہن، انہاں کوں محمد و اہل بیت محمد دی شفاعت نصیب فرما۔ جیڑھے زندہ حیات ہن، انہاں کوں اسوۂ آل محمد تے چلݨ دی توفیق عطا فرما۔ 100 دی ہک دعا، وارث کائنات امام زمانہ علیہ السلام دی تعجیل ظہور فرما۔ سیداں دے گھر دوبارہ وسدے ݙیکھوں۔ علی اکبر کوں بھیݨ سہرا پواوے۔ ہر مومن دا رجعت تے ایمان ہے، جیلے سرکار وارث کائنات تشریف گھن آسن، جیڑھے جیڑھے مومنین حسرت گھن کے مر ڳئے ہن، انہاں کوں دوبارہ زندہ کیتا ویسی۔ مالک انہاں رجعت کرݨ والے مومنین دے وچ اگر اساں مر ونڄوں تاں انہاں رجعت والے مومنین دے وچ ساکوں شمار فرماویں، جو اساں 12ویں دی حکومت ݙیکھوں۔ مالک کائنات ساݙیاں دعائیں کوں اجابت دا اثر عطا فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وربنا تقبل بمحمد بعلي وبحق السيدة سلام الله عليها وبحق حسن عليه السلام وبحق الحسين. اللهم صل على محمد وآل محمد۔ بآواز بلند تر صلوات۔ تکلیف کرو، صلوات پڑھݨ نال گناہ معاف ہوندن۔ محمد و اہل بیت تے درود پڑھݨ دے وچ اونویں تاں اللہ لا شریک ہے، لیکن درود وچ ملائکہ دے نال اللہ ہی شریک ہے۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وآل محمد۔ اے ہک صلوات تکلیف کرو، بار دیگر پڑھ گھنو جیویں اللہ چاہندے۔ اے کیا لکھا ہویا ہے سندھی چ؟ میکوں پڑھا لکھا بندہ ہے۔ صلوات پڑھ گھنو۔ اللہ۔ بآواز بلند تر صلوات۔ اے اعلان ہے بلڈ کیمپ دا۔ جیڑھے مومنین عطیہ ݙیوݨا چاہون، ڈونیٹ کرݨا چاہون، تے جیڑھے مومنین کوں ضرورت ہے، او رابطہ کرن۔ ڳل سمجھ آ ڳئی؟ بس ہݨ میں نوکری شروع کر ݙیواں۔ میں ہݨ تھوڑی دیر پہلے ٻیٹھا، میرا عزیز جتنیاں رباعیاں پڑھدا پیا، او میریاں لکھیاں ہوئیاں ہن۔ میرا دل آہدے بھئی ݙو شعر میں وی اپݨے لکھے ہوئے تہاݙیاں سماعتاں دے۔ خدا کسی کو جب اوج و کمال دیتا ہے۔ اردو دی تھوڑی ذہن نال رکھسو۔ خدا کسی کو جب اوج و کمال دیتا ہے، درِ بتول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ بہت بڑی مہربانی مولا سلامت، بہت بڑی مہربانی۔ خدا کسی کو جب اوج و کمال دیتا ہے، جیلے اللہ بندے تے راضی تھیندے، وت کیا تھیندے؟ خدا کسی کو جب اوج و کمال دیتا ہے، درِ بتول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ اور اگر کسی کو پرکھنا ہو، یا علی کہہ دو، یہ وہ عمل ہے جو شجرے کھنگال دیتا ہے۔ بھٹی بادشاہ ٻچڑے جیونیں، بڑا سوہݨا نعرہ ٻیٹھا لوے۔ ہاں، اللہ مولا تیری نوکری قبول کرے۔ اڳلا شعر سݨو جی۔ پچھلے ݙیہاڑے ہک مجلس تے ڳئے ہیں تے گیدرنگ گھٹ ہئی، بندے تھوڑے ہن ذرا، کجھ بارش وی ہئی اتے۔ میں بانی کول پچھا، میں کہ اے بندے کیوں گھٹ ہن؟ ایں پروگرام تے تاں ہزارہا لوگ ہوندن۔ انہاں آکھیا، شاہ جی، کجھ مسئلے ایسے ہن بھئی ہک تاں بارش ہے، تے سب توں وݙی مین وجہ اے ہے بھئی کرونا دی وجہ نال بندے جیڑھے ہن او ݙر کے تے گھر ٻہہ ویندن۔ کجھ گورنمنٹ انہاں کوں ݙنڈا ݙیندی ہے بھئی تساں ایس او پی تے عمل کرو، او اوں وجہ نال نہیں آندے۔ میرے کوں بڑی حیرت تھئی ہے۔ میں کہ یار، جہاں تک بارش دا تعلق ہے، کہیں حد تک بندہ ڳالھ تسلیم کر گھنسی، مگر ذکرِ معصوم سے روحوں کو غذا ملتی ہے۔ ذکرِ معصوم سے روحوں کو غذا ملتی ہے، آؤ مجلس میں تو زہرا کی دعا ملتی ہے۔ بے بختا بندہ ہے جیڑھا دعا کوں چھوڑ کے گھر وڑا ٻیٹھے۔ ذکرِ معصوم سے روحوں کو غذا ملتی ہے، آؤ مجلس میں تو زہرا کی دعا ملتی ہے۔ آخری ݙو مصرعے اگر میرے ضائع ڳئے، میکوں بھکر تک ارمان رہسی۔ آؤ مجلس میں تو زہرا کی دعا ملتی ہے۔ تم کرونا سے ڈرے گھر میں چھپے بیٹھے ہو، ان کے در پہ تو فرشتوں کو شفا ملتی ہے۔ پترس دا واقعہ یاد نہیں؟ تم کرونا سے ڈرے گھر میں چھپے بیٹھے ہو، ان کے در پہ تو فرشتوں کو شفا ملتی۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے۔ ایویں موڈ بݨ ڳئے، ورنہ محمد و آل محمد میکوں قلم ݙتا ہے۔ شاعری دے دو یا ترائے مجموعے جیڑھے ہن، او میرے شائع شدہ ہن، الحمدللہ، اردو سرائیکی۔ لیکن میں کݙاں ذکر نہیں کیتا۔ 30 سال تھی ڳئے میکوں آل محمد دی نوکری تاں تہاݙے سامݨے ݙیندے، میں کݙاں ہک شعر اکھیں چ پاوݨ جوڳا ہی کݙاں نہیں۔ اللہ مولا میکوں نجات واسطے ہک صلاحیت ݙتی، او میں لکھدا رہنا، لکھدا رہنا۔ یا امام زمانہ تیݙی تانگھ تے چاک دامن دا خود آپ سی گھندے۔ یار، اڄ تہاݙا موڈ بݨ ڳئے، میرا موڈ ہی بݨ ڳئے۔ تھوڑا ہٹا۔ بس۔ ہݨ توجہ ہے نا؟ ݙو اردو دے قطعات سݨ گھدے وے، ہک ݙو سرائیکی دا سݨ گھنو، بس وت مصائب پڑھدے۔ یا امام زمانہ تیݙی تانگھ تے چاک دامن دا خود آپ سی گھندے ہیں۔ ٻہوں پراݨے ولایت دے مے خوار ہیں، کوئی ولایتی پلاوے تاں پی گھندے ہیں۔ میری ڳالھ تے ڈھیر بنداں کوں اعتراض ہے کہ قبلہ اے کیا آکھاوے جو ولایتی پلاوے تاں پی گھندے۔ میں آکھے اے او ولایتی ہے جیڑھی ہر ولایتی کوں نصیب ہی کوئی نہیں۔ یا امام زمانہ تیݙی تانگھ تے چاک دامن دا خود آپ سی گھندے ہیں۔ ٻہوں پراݨے ولایت دے مے خوار ہیں، کوئی ولایتی پلاوے تاں پی گھندے ہیں۔ پنج تن دی ثنا ساݙا ایمان ہے، من دے جبریل کولوں وحی گھندے ہیں۔ حیاتی ہووے ٻچڑا، اڄاں ݙاݙے والی منزل تے نہ پہنچا۔ اللہ تیری توفیقات وچ اضافہ کرے۔ ٻہوں پراݨے ولایت دے میخوار ہیں۔ کوئی ولایتی پلاوے تاں پی گھندے ہیں۔ پنج تن دی ثنا ساݙا ایمان ہے، من دے جبریل کولوں وحی گھندے ہیں۔ تے وانگ بہلول دے ہے طبیعت یکی، لحظہ مر گھندے ہیں، لحظہ جی گھندے ہیں۔ کوئی ٻیٹھے معرفت والے؟ سرائیکی سݨݨ والا کوئی بندہ ٻیٹھے؟ وانگ بہلول دے ہے طبیعت یکی، لحظہ مر گھندے ہیں، لحظہ جی گھندے ہیں۔ بس ایہا التجا ہے ثنا خوان دی، میکوں مرقد دے اندر سکون آ ونڄے۔ مرقد آہدن قبر کوں۔ اے دعا ہے، بس ایہا التجا ہے ثنا خوان دی، میکوں مرقد دے اندر سکون آ ونڄے۔ جاں ولایت دے بارے ملائک پچھن، تاجدار ولایت the phone آ ونڄے۔ بہت وݙی مہربانی، بہت وݙی مہربانی۔ اچھا، مزاج ہووے تاں ہک رباعی اڳلی سݨا کے۔ میں خطبہ چھوڑ ݙتے، اوندی جاہ تے ایہ رباعیاں پیا۔ جیکر دید ٹھیک ای تاں خود ݙیکھ، پچھ نہ۔ جیکر دید ٹھیک ای تاں خود ݙیکھ، پچھ نہ، موالیاں دے مولا دی توقیر کیا ہے۔ سرائیکی لینگویج دا مزہ گھنسو، لطف گھنسو۔ جیکر دید ٹھیک ای تاں خود ݙیکھ، پچھ نہ، موالیاں دے مولا دی توقیر کیا ہے۔ اوئے علی کوں سمجھݨی تاں پڑھ ݙیکھ پہلے، محمد دے مونڈھیاں تے تحریر کیا ہے۔ یا علی، یا علی، یا علی۔ سڄے مونڈھے تے لکھا ہے لا الہ الا اللہ، کھٻے تے لکھا ہے محمد رسول اللہ، درمیان وچ لکھا ہویا علی ولی اللہ۔ ہݨ ایہ ڳالھ ذہن وچ رکھیسو، علی کوں سمجھݨے تاں پڑھ ݙیکھ پہلے، محمد دے مونڈھیاں تے تحریر کیا ہے۔ جے کلمہ لکھا ہوئے تاں سݙ کوئی مفسر، پتہ کر جو کلمے دی تفسیر کیا ہے۔ جے کلمہ لکھا ہوئے تاں سݙ کوئی مفسر، پتہ کر جو کلمے دی تفسیر کیا ہے۔ یا مکے دی فتح توں معلوم کر گھن، تیݙے پیر کیا ہن، میݙا پیر کیا ہے۔ یا علی، یا علی، یا علی۔ حیدری۔ یا مکے دی فتح توں معلوم کر گھن، تیݙے پیر کیا ہن۔ جملہ نہیں وے سمجھے؟ تیݙے پیر کیا ہن، میݙا پیر کیا ہے۔ تیݙے پیر کیا ہن، میݙا پیر کیا ہے۔ علی دی بلندی کوں جے کر سمجھݨے، مشورہ کیا ݙیندا پیاں، تاں لڳ کے دوا کر نظر دا۔ علی دی بلندی کوں جے کر سمجھݨے، تاں وت ایویں لڳ کے دوا کر نظر دا۔ توں ہر ایرے غیرے دی سوئی ݙیکھ گھندیں، نبی دی مہر تے علی نہیں نظردا۔ علی، یا علی۔ توں ہر ایرے غیرے دی سوئی ݙیکھ گھندیں، نبی دی مہر تے علی نہیں نظردا۔ جلے بت شکنی کیتی ہے میرے مرشد علی، کعبہ دے وچ جتنے بت ہیں، بت شکنی کیتی ہے، مقام علی ݙسݨا چاہنا۔ اپݨی اوں عقل مطابق، ناقص عقل مطابق، جیڑھی علی دے شان دا ادراک نہیں کر سکدی۔ محمد مونڈھیاں تے چایا۔ میکوں اے ݙسو، جیڑھلے شق القمر دا معجزہ تھیا ہا، اے چن زمین تے ہا یا آسمان تے ہا؟ ٻولو۔ جݙݨ محمد چن کوں ݙو ٹکڑے کر کے زمین تے لہایا، چن آسمان تے ہا یا ڈائریکٹ زمین تے ہا؟ ٻولو۔ آسمان تے ہا نا؟ آسمان توں محمد ݙو ٹکڑے کر کے چن لہا سڳدا ہے، 10 فٹ the بلندی توں محمد ہتھ دے اشارے نال بت نہ لہا سڳدا؟ آسمان توں ݙو ٹکڑے تھی کے چن زمین تے آئے۔ اے شق القمر دا معجزہ ہے۔ کافر آہدے ہن جو تیرے اشارے تے چن آندا ہے، آ ڳئے۔ ابو جہل آکھیا، درخت تیرا کلمہ پڑھدن۔ سرکار فرمایا، اتھائیں پڑھے یا اتھاں آ کے پڑھے؟ ہائے ہائے۔ اے درخت کلمہ اتھائیں پڑھے یا اتھاں میرے کول آ کے پڑھے؟ اوں آکھیا، قبلہ تہاݙے کول آ کے پڑھے۔ درخت اپݨے قدماں نال چل کے محمد دے کول آیا ہے۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا رسول اللہ۔ سرکار فرمایا، ہݨ ٹھیک ہے؟ آکھیس، اڳے شک ہا، ہݨ پک تھی ڳئے، واقعی جادوگر ہیوے۔ ایمان جو نہ گھن آوݨا، بے ایمان بندے کول ہزاراں بہانے ہوندے۔ لیکن جیڑھی ڳالھ میں کرݨا چاہنا ہاں، اسمان توں چن آئے زمین تے، محمد انگل دا اشارہ کیتے، ݙو ٹکڑے تھی کے زمین تے آئے۔ کیا مصلحت ہے جو کعبہ دے وچوں محمد انگل دے اشارے نال 10 فٹاں دے فاصلے تے بت ہن؟ انگل اشارے نال سٹیا، جتھوں چن آ سڳدا ہا، اتھوں بت وی آ سڳدے ہن۔ لیکن مقام علی ݙکھاوݨا ہا۔ مونڈھیاں تے سوار کیتس، جتھاں سڄا پیر رکھے علی، اتھاں لکھا ہویا ہے لا الہ الا اللہ۔ جتھاں کھٻا پیر رکھے، اتھاں لکھا ہویا ہے محمد رسول اللہ۔ اے بلندی ہے علی دی کہ محمد مصطفیٰ دے مونڈھیاں تے کلمہ لکھا ہوئے، جتھاں کلمہ لکھا ہوئے، اتھاں علی مولا دے قدم ہن۔ سبحان اللہ۔ عام بندے کوں کیا پتہ ہے جو علی کیڑھی عظمت دا مالک ہے۔ علامہ حسین بخش جاڑا دامن آل محمد نال ہوون، الحمدللہ میکوں انہاں دے ہمسایہ ہووݨ دا شرف ہے۔ ساݙے ملک دا بہت بڑا عالم ہا، سینکڑاں کتاباں لکھیاں نے، تفسیر لکھی نے انوار النجف۔ میکوں آمݨے سامݨے ٻہہ کے سݨݨ دا وی فیض حاصل تھئے۔ علامہ صاحب ہک ڳالھ آہدے ہوندے ہن اپݨیاں مجلساں دے وچ۔ علامہ صاحب فرمیندے ہوندے ہن، دعا منگی کرو، شالا اوں گھر کوں بھا نہ لڳے جتھاں پاݨی موجود نہ ہووے۔ واہ واہ، جنہاں کوں سمجھ آ ڳئی انہاں دعا کر۔ دعا منگی کرو، شالا اوں گھر کوں بھا نہ لڳے جیڑھے گھر دے وچ پاݨی موجود نہ ہو۔ تے ہک ٻئی ڳالھ آہدے ہوندے ہن، مومن بے ہوش ہو ویندے ہن، مصائب دا لفظ ہے۔ علامہ صاحب فرمیندے ہوندے ہن، ݙو قسم دے لوگ ہن جیڑھے لٹݨ واسطے آندن، یا ڈاکو لٹیندن یا فوج لٹیندی ہے۔ لیکن ڈاکو اور فوج دے لٹݨ وچ فرق ہے۔ جݙاں ڈاکو لٹیندن، انہاں کوں خوف ہوندا ہے، کوئی پولیس آ سڳدی ہے، کوئی محلے والے حملہ کر سڳدن، فائرنگ ہو سڳدی ہے۔ لیکن جݙاں فوجاں لٹیندن، انہاں کوں کہیں دا ݙر کوئی نہیں ہوندا، کہیں دا خوف کوئی نہیں ہوندا۔ علامہ صاحب دی ݙاڑھی پس ونڄے ہا، رو کے فرماوے ہا، علی دیاں دھیاں کوں ڈاکواں نہیں لٹا، فوجاں لٹے۔ جنہاں کوں ݙر کوئی نہ، جنہاں دے چھڑاوݨ والا کوئی نہ۔ اڄ اوں مظلوم دی مجلس تے آئے ٻیٹھے ہو، جیندی 13 سال بیوہ ماں پرورش کریندی ہے۔ مرحبا، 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 مرحبا۔ میری ہزار مجال۔ ہک دا ہک جملہ سݨو۔ اصل مصائب اور اصل واقعات گوئی جیڑھی ہوندی ہے، او تشبیہات دے نال ہوندی ہے۔ ذاکر دا کم ہے صرف خاکہ ݙکھاوݨا، اشارہ کرݨا۔ اے ہݨے تہاݙے سامݨے میرے آقا دی شبیہ آ ونڄݨی ہے۔ اور تساں ݙیہدے ہوسو ایرانی فلماں، او پورا خاکہ، یعنی پہلی محرم توں گھن کے 12ویں، 13ویں تک دے ساریاں فلماں خاکے ݙسیندن بھئی آل محمد آئے کیویں ہن تے لاشاں دفن کیویں۔ اوندا مقصد اے ہے بھئی تاکہ ٻچیاں کوں تعلیم ݙتی ونڄے، آئندہ نسل کوں ݙسا ونڄے جو محمد و اہل بیت محمد تے، پریکٹیکلی طور تے ݙسایا ویندے جو محمد و اہل بیت محمد تے تکلیفاں کتنیاں۔ اڄ اوں مظلوم دی مجلس ہے جئیں خون دی مہندی لائی، جیندی لاش انوکھے رنگ دے وچ شاہ بن چوں آݨ اٹھائی، جیندی امڑی پچھیا میݙا قاسم کن ڳئے، شاہ ڳنڈھڑی کھول ݙکھائی۔ ایندا بند بند تھی منظور ڳیا، بس سمجھ ونڄو بھرڄائی۔ اجرکم اللہ، ہتھ نہ جوڑو، میری ہزار مجال۔ میں اوں بنرے دا واقعہ پڑھداں جئیں خون دی مہندی لائی۔ ایندا اڳلا ویݨ سݨ، ݙو کٹھے ہوئے پتر حسین چائے وچ کربل دے میدان۔ ݙو کٹھے ہوئے پتر حسین چائے وچ کربل دے میدان۔ ہک پورھا 13 سالیاں دا، ٻیا سوہݨیاں دا سلطان ہے۔ یا انج آکھاں، ہک محنت 13 سالاں دی، ٻیا سوہݨیاں دا سلطان ہے۔ ہک لاش کوں سید انج چایا ہے جیویں قاری چائے قرآن۔ ہائے۔ رووݨا بے شک تیرے وس اچ نہیں، لیکن ہائے تاں تیرے وس اچ۔ چھڑی ہائے کر چھوڑی، زہرا دیاں دھیاں قبول کر۔ ݙو کٹھے ہوئے پتر حسین چائے تے وچ کربل دے میدان، ہک محنت 13 سالاں دی، ٻیا سوہݨیاں دا سلطان۔ ہک لاش کوں سید انج چائے تے جیویں قاری چائے قرآن، ٻئی لاش کوں چیندے ڈھل لڳ ڳئی ہے، پیو ٻڈھڑا ہے، پتر جوان۔ میں بسم اللہ، میرا ڳلا خراب ہے، جیڑھی وجہ توں میں تحت اللفظی پڑھدا پیا ہاں۔ جݙاں آیا ہے خیمے دے اندر، اجڑی ماء ݙیکھ کے آہدی، قاسم اڄاں جیندا ہے۔ میں بسم اللہ کراں۔ او نوجوان ماء پیو کوں حیا نصیب ہووے۔ قاسم اڄاں جیندا ہے۔ ہتھ ٻنھ کے آہدا ہے، اماں ترائے وار ڳیاں میں کول چاچے دے، نہیں کردا مدد قبول ہے۔ میکوں آہدا ہے، میکوں توں دفناویں، میݙا قاسم نیک اصول۔ سید آہدا، تیݙی شکل وی حسن دی ہے، اتے اکبر شکل رسول ہے، میݙی ہے منشا، تیݙی لاش اتے نہ کھولے وال بتول۔ مرحبا۔ آہدے اماں ترائے دفعہ ڳیاں، چاچا اجازت جو نہیں ݙیندا۔ ایویں ٻیٹھے ماء دے خیمے دے سامݨے، قاسم جݙݨ تیرے بابے دا انتقال ہووݨ لڳا ہا، ہک تعویذ ݙتا ہس۔ تیرے سڄے ٻانہہ نال ٻدھا ہویا، تیرے بابے آکھیا، جݙاں کوئی مشکل آوے، تعویذ کھولیں۔ ایں تعویذ دے وچ تیری مشکل دا حل لکھا ہویا۔ ایویں ہولے ہولے تعویذ کھولس۔ اس تعویذ نہ میرے مرشد حسین دے ناں تے حسن امام دا خط ہا۔ مرحبا، مرحبا۔ حسن امام دا خط ہا لکھا ہویا۔ او میݙا کربلا دا نواب ویر، او میݙا سوہݨا ویر، جݙاں مشکل پیش آ ونڄے، وت میرے قاسم دی قربانی قبول ضرور کر گھنیں۔ جیڑھلے قاسم دی نظر پئی ہے نا اوں تعویذ تے، کھول کے سدھا چاچے دے کول ڳئے، چاچا جان، اے میرے بابے دی وصیت ہے۔ وت اکھیں نین ساوݨ دے بدل ہن۔ میرا امام فرمیندے، میں نہ می چاہندا جو میرے بھرا دی نشانی کربلا دی رت ریت اچ رل ونڄے۔ او سندھ دے غیرت مندو، کربلا دا واحد شہید ہے جیندی لاش حسین چا کے نہیں گھن آیا، ڳنڈھڑی دے وچ ٻنھ کے گھن۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ڈورا اپݨے ہتھاں نال عباس کوں ݙے کے آہدے، عباس، اے تیرا شاگرد ہے نا، ایکوں جنگ دے تھوڑے تھوڑے رموز سکھیندا رہ۔ ٹٻے تے چڑھ کے کھڑوتا ہے عباس۔ قاسم جنگ ودا کریندے، ایویں ہک دا ہک منظر ݙساوݨا چاہنا۔ ارزق ملعون دے چار پتر جناب قاسم دے مقابلے دے وچ ہن۔ اے ارزق او لعین ہا جیڑھا ہزار ہزار بندے نال ہک کلھا لڑدا ہا۔ چار پتر یکے بعد دیگرے آئن۔ جناب عباس جیویں جیویں ݙسیندے رہن، شہزادہ تلوار چلیندا رہے۔ جلے چار پتر ارزق ملعون دے فی النار تھئن نا، اے کمینہ فیل مست وانگوں منہ دے وچ جھڳ نکلی ہوئی ہے۔ او چئوں پتراں دا درد گھوڑے تے سامݨے آیا ہے۔ اے جیڑھلے للکار کیتی ہے نا، جناب عباس جلدی دے نال حسین دے قدماں تے ݙوہیں ہتھ رکھن۔ ݙیکھ کے تے مولا، ساری زندگی کجھ نہیں منگا، ایہو کجھ منگداں۔ قاسم دی عمر 13 سال ہے، اے کمینہ ہزار ہزار بندے نال کلھا لڑدا ہے۔ ماں دی شرافت دا واسطے ایندے مقابلے دے وچ میں عباس لڳا ونڄاں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ بھلا اجازت ݙیو تاں میں ایندے مقابلے چ عباس لڳا ونڄاں۔ میرا امام فرمیندے، عباس کیا سمجھیندیں؟ قاسم ساݙا خون نہیں؟ علی دا پوترا نہیں؟ حسن مجتبیٰ دی مکمل تصویر نہیں؟ ایں ارزق ملعون جیلے زمین تے ڈھٹھے نا، اوں ویلے ملائکہ داد ݙتی آسمان توں، مرحبا، مرحبا۔ قبلہ جیلے لہݨ لڳے، اے پہلا شہید ہے جئیں نہ چاچے کوں سݙے، نہ بابے کوں سݙے، فقط اتنا آکھیا سی، اماں میݙو ݙیکھ، میں یتیم تے راضی ہے۔ جلدی کر یار، جلدی چلا۔ نہ چاچے کوں سݙے، نہ بابے کوں سݙے نے۔ اماں میݙو ݙیکھ، میں یتیم تے راضی ہیں۔ لہہ ڳئے۔ آہدے اماں میݙو ݙیکھ، میں لہہ ڳیاں۔ فرما، یتیم تے راضی ہوون۔ اے پہلا شہید ہے جیندی لاش امام اپݨی عبا دے وچ اکٹھی کیتی۔ میرا امام ݙیہدا رہیا ہے، ہک سبز قبا آلا جوان ہے، جیڑھا لاش چݨن دے وچ میرے امام دی مدد ودا کرے۔ جیلے لاش اکٹھی ہو ڳئی، امام دا ویݨ آیا ہے، کون ہے؟ اوکھے ویلے مظلوم دی مدد کرݨ والا۔ سجاد آہدے، میݙو ݙیکھ، میں تیرا بھرا حسن ہاں۔ میں اوکھے ویلے آیا جو میرے یتیم کوں کوئی تکلیف نہ ہووے۔ گھن آئے میرا امام، خیمہ دے اندر لاش، ڳنڈھڑی کھولی نے، جناب فروا ݙٹھی، بی بی ہک پرزہ چیندی ہے، ہک ٹکڑا چیندی ہے، ہاں نال لیندی ہے، وت رکھدی۔ پچھݨا کیتے میرے مظلوم امام، بھرڄائی کیا بیٹھے ڳلیندے؟ بی بی آہدی بیٹھی برق ڳلیندی آں چہرے دے، تے منہ پتر دا چمدی ہاویں، ہا میکوں نہیں لبھدے رخسار بنے دے، میں ݙٹھے ہن پر میری ہزار مجال۔ بی بی آہدی بیٹھی برق ڳلیندی آں چہرے دے، بیٹھی برق ڳلیندی آں چہرے دے، تے منہ پتر دا چمدی ہامی، ہا میکوں نہیں لبھدے رخسار بنے دے، میں ݙٹھے ہن برق تمامی۔ بی بی آہدی میکوں نہیں لبھدا ہتھ گانے والا۔ ماتم حسین، یا حسین۔